السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میݙا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ تے تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا میݙے یوٹیوب چینل فرحان سرائیکی دے ولاگ وچ۔ تے ور اڄ دا والے ولاگ دے شروع وچ گڈ نیوز ہے تہاݙے کیتے۔ ور گڈ نیوز کیا ہے؟ ݙیکھسو، ݙیکھسو یار، ݙکھاواں تہاکوں۔ میں آہدا نا، ݙکھا ݙینا، چلو۔ لیکن پہلے ور میݙے جانور ݙیکھو۔ اے وچھی کھڑی ہے، اے چھوٹا پھل ہے، ور ایندی وی ویڈیو میں لائی ہے۔ ور میں ٻہوں خوش تھیا کھڑاں، کیونکہ ور اڄ میݙے جانوراں وچ ہک نواں بیبی آ ڳئے۔ ور نواں، مطلب میݙے اڄ جانور چ ہک جانور ودھ ڳئے، تہاکوں ݙکھاواں ور۔ رکو ذرا، صبر کرو۔ ݙیکھسو، چلو، ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو یار، سامݨے میݙی ڳاں وی آئی کھڑی ہے۔ اے میݙی ڳاں ہے، ماشاءاللہ۔ ایندا چݙا چیک کرو یار، سوہݨا سوہݨا چیک کرو یار۔ اے سوہݨا پھل ݙتے تھی یار۔ اے ہے وچھا یار، سامݨے جیڑھا ہے۔ اے ہݨے ہݨے یار، میں اندر ٻیٹھا ہمی تے میرے کوں ٻاہروں امی ہوراں سݙے کے آکھے، تیݙی ڳاں ویاوݨ والی ہے۔ تے جیویں میں ٻاہروں آیا، اے بیبی چھوٹا جیہا وچھا یار ٻاہروں آیا کھڑا ہے سامݨے، ݙیکھو یار، ماں اوندی چٹیندی کھڑی ہے، سامݨے کھڑی ہے تے یار، اے ݙیکھو سامݨے، اے ہݨ ڄیڑ کڈھیسی تے ول آپاں ایکوں ݙوہیسوں۔ تے میں امی ہوراں کوں آکھیا کہ اتواری اپݨا عید دے کھیر کینا ہوسی، لیکن اللہ تعالیٰ جیویں منظور ہئی، اللہ تعالیٰ نے ساکوں ساݙی ڳاں ویا پئی، اللہ تعالیٰ ایکوں رنگ لاوے۔ تے ٻہوں ہی ساکوں خوشی تھئی کھڑی، کیونکہ عید دے ساݙا کھیر تھی ویسی، کیونکہ ساݙی اے ڳاں وی ور ڳبھݨ ہے، او والی وی منجھ وی ڳبھݨ ہے، پرلی منجھ وی ڳبھݨ ہے، اے کھیر کین ݙیندے کھڑے ور۔ شام دا کھیر ہوندا کائنی، سویرے ہوندے، تھوڑا بہتا ہوندے، گزارا بڑی مشکل نال تھیندا پئے۔ بس او بے نیاز ہے ور۔ ݙیکھو ول ساݙی عید وی آئی پی گزرسی، سیواں، ہائے کمال۔ ݙیکھو بھتریجے میݙے سارے، اے آیا ودے۔ کیا ݙتے سی اپݨی ڳاں؟ اے کیا ݙتے سی ڳاں اپݨی؟ وچھا ݙتے سی۔ ور سارے کنوں پہلے پتہ ہی کوں لڳے، صمد کوں۔ ہینے واندے ساکوں ݙسے کہ آکھے، ہے نا، او ݙیکھو ڳاں، اپݨی ڳاں ویاندی پئی ہے، چیک کرو واندے، ݙیکھو۔ تے میں وی اندروں آیا ول امی ہوراں سارے کٹھے تھی ڳئے۔ اے ݙیکھو یار، چیک کرو ول، چیک کرو۔ باقی ور تہاݙے کمال محبتاں ہن۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو تاکہ میرے نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں وچ پہنچ جاوے۔